سلام تخطط نايز channel كما يكنيخم كما يتخونو لومي حدا قد استار استعيزي غريبة لكم زلهم ناي لوما أرسم بار بزعباز نجر زي كون زتريو زلهم ورقت زي اليو وي زي قد سبع لكم ديو برقت كم زي اللي فلتي بمولنا أبز عالمنا نبرزلنا عقانو بزي قدس جنزب يدلينايو بزي جنزب نخنبر أبز جزيزي أبزي كعلى درجات بتشيله التقدم أبتي أكا دلخايا أبتي سخاز دلخايا عدي كل التنسساتات أنت فترون أخول زخنت أجاتات يبنير مريت ونخول أجاتات يبنير حارسكا قولكا قتنبرت خنيركا subsistencies بحال نير حججن يلن مبزحت سب جنزب يدلي نخنبر نجنزب يلنا كابنو جوك سامشيت ندكمن نحسبنينا تحطه جن زخول دخيمنا حسيبنا تمراميرنا زمت أنا جنزب بخمي نطفو أبي نطفو كندي كابو خنا قمت لايلو متمرتن بار كمي غيرنا كابت دخيمنا بخندي شجر زمت جنزب بوحلو المنجدي نتقمنا نوعلو بخمي نوهلل يخرخ فتن سلسته منجدتات يخرزن سلسته دما عبلو تخمت قالكم تسفاي قبر قطنا بتتمرتخناتو كم تقدم زحبركونا لو مارس تمرتنا how to save money faster. I will show you 3 techniques سلسته منجدتات كنرينا بخمي جنزبنا كابن خالوت نفسنا خمزوعل نقبرو معناته جنزبنا بقليلو نرغبه نجر هيكونن of course سبات حويلهم سدول كانتلو ويهبو كانتلو بقليلو ترغبه زلها خوين قسم معك قليقم مبزحتو سبسرعين رهيتون يزرغبه جنزبو سلازي جنزبكا أخولة تعزا قبوة تعزا يقبويو إذا ميراتات تغطيلكم دما قفوهم كعب مخانو كحبركم يفتو. The number one trick is buy it only tomorrow. حدا نجر يدلي نانتلو نعبنت جاكيت ديو غولف ديو سر ديو بورصة ديو تليفون ديو it can be anything حسور كون خل كبر كون خل مالتي حدا نجر يدلي نانتلو زاربة زلوا خابزين بالعون ستيون هيكونن مبزحت جزء نشتي بفلاي معبول عالم زنبر زلوا أبز بالله عن زتف جنزب بزح هيكون مبزحته أب كدان أب كلمة جايتي يزبط جنزب زتف أجي حدا نجر جزء دلي خانت لها ويبخالا زراربا نختمات تخيد أب حدا شوبينج سنتر تخيد أب حدا دا مجازي دكان عبت أتو مالتي أو طريقة لملشعو حدا دس بلا كاتركت مالتي ما بنت أب مجزاء كن الرخ لنا ذكر سين زيارة دجزاء بورصات ريحان تقول نبلو بورصات صبغت جوتشي ديا ولا برادا ديا I don't know what it is but صبغت بورصات رمو كجزاء تدلي وهاجا 3% قديلو زبليس أن حانت سمعتها دراسن كأمانتي انت كتقبر لك ابزا تكنيك زيا كل جزء انت يبلغها اب اونلاين دحر خوينو زيا تريوا دلهم باي ناو حج انت جزي خايو كندز ديسكاونت لك حج انت جزي خايو دحر حجي ودلل كان يستفل عليه اكشن نختوسد امبالسيف لسقمت نختوسد يدفافوها يفلتو يم بغير يكونوا زغبروا زلو you have to be very smart فليتهم يم نتسمعتاكا مغنياتو سبك جزو خلو بسمعيتي زغز بسمع الجزء ينتهي زبل بلوجيك ويكا كوننات نيروي مخنيات نيرونيه نخجز اي زبل كن عمودا تسب اب سمعيت كوينيز جز نزا سمعيت زيا كابتا مومنت تاكت علي عند رخيلكا منالبات نتا نبرت كيت جز ادخليخا اغاطيمكم دخون منالبات حدا نجر كتجز ادليخا وي كتجز يدليخ نيركي كم جل اغاطم خوينو مسوت اخي نصبحيتو دس زيبلك خويني صنه تنبرتي كم تزلخ يترخبين that's the secret كنقول لكم زي قدامي التكنيك نتاع زي انا جر زي كجزايل كابز بس حكام بس فتح خلو جزيه كتجزاي بالكان 24 ساعات كتصبح لك صباح كتمص لك مغنياتو صباح انت مرصخ كسب صباح تا نجر تدليكا مخانا نفسخ نجركاي تانا شعونا يسمعيد نايتا امبالسس ناتكا بقى تحرون كريه حد هرمون على كتجزك كدل خلخا زدفاف حيلو له بحنقولنا እዚ ደፋፋ ሓይሉ እንተረጋጊጹካ ኦሬዲ ኣብ ስጉምታ ኣቲኻ ታገንዘብ ወፂ ኣላ እንድሕርታ ሽዑ ምድፍፋእ እንተሓሊፍካያ ግን ጽባሕ የድለየኒ እንተልካ ድሕርሶም የድለየኒ እንድሕርካ ክትገዝኦ እውን ይግባኣካ እዩ ስለዚ እዚኣ ኣስተውዕሉላ ኩሉ ግዜ ኣብዚ ያ shopping triggers brain to produce a pleasure hormone ክንገዝእ ክንሓስብ ከለና ሓደ ነገር ክንርኢ ከለና ሓንጎልና حد هرمون وي حد فساسي زي فساسي زي انتي بحال
دوبين بحال زي سمعت زي كل جزء كم زي حجوس كبنا زغل دستا كبنا زغل عينت سمعت يسمعنا هرمون كومي يسرح جيت هاي قبرنا يدفع عنا وحجوس يا كم ترغيبة كم زبق أدس كبلني قال ملي قليلو يدفع كحيل بقى كمان أجي ناخد جزء ناخد وسن يحق زكاة كل تزجبرو ديسكاونت أمامتات اللي قال ملي كله خا نزل سمعت زي أم نفسها قلع على الكم وناخد جزء يوت ديزاين كله بس دي كتنقوا أخذ كل لكم التيك عند مستير زرهوا جن التي مجزء أيقونن زي حق سنة this is very important كذا أنا لو متمرتي نجار مجزء يكونن زي حق سنة كنجز آخر بالكلام تي hanging ويكاتي anticipation ولو تتسميت نخرج بيك خجز كتب الكلام خص معك أو يزولتي زيارة حق وسنبر مصرها بكاي يكون رأيه زلهم بورصادي قال لي قال مزجز أخيو it is not really a lot maybe حنت معلت تحق سكان نهري تودي على تقداي تاني مالو تيجي نتا سمعيت كسب ترغبا زهوت أكا وي زهوت أكا زلو كتقتل يلك ويكا 24 ساعات كتصبي لك كن زقونه نجر مجزاك زقونه نجر كتجزن راسك 24 ساعات تصبيخه دحريو كتجز خلخه أكلك ترغاغيلو سمعيتك كون كتقدلهم تخليخه resist the temptation and wait نتي هو خبيلو كخفلكاس زلو عقدلو نعون تقديل كارما كابزيد اللي كسارتات كدهندخه if you still want it after 24 hours you can buy it سنة 4 ساعات ويدهرت توسنه غزي كساب شعو انت دلين تلخت نبرت انت جزا خايون صقم يبلون number 2 a product versus a cash زياده ما ذا كاليت تريك دي ما بتاع ما قداسي نفسنا انت كن حتى نغل نعبنت حدا نبرت كجزء دليل لخو نزع تليفون كجزء دليل لخو نبلو نورمال تليفون حسر زبالت كجزء دليل لخو نبلو واقع أخا كلتا ميتي وي 300 نبلو نخن جزء so كريكمي تسب أمتيو نزع تليفون دليل دلنا بتحدى بزيد ما نتواقع بمولو ترنيفو أمتيو نينا خات دليل دزبلنا عيناي ممارسنا زيادة دليل دلنا تليفونيا زيادة ما تواقعي إذا جنزب زود غبكة زيادة تليفونك بكة أنت زبل الناسي أنتي ممرزنا كنستوعب الكن كلام لنا مغنياتو كي تردعنا تجنزب كانوا تأخذ لنا أيردعنانيو جن كل جزيان تستوعبنا نتجنزبنا ندلي تجنزبكم ويانا هنو تأخذ لنا أيردعناني مبري لك ما بزحت جزية نزاك حدا غبكة جنزب تلكسب جنزبك كويس وسيدو بتجنزب كجزي مرت كمان مغنياتو جنزب كم زود ليو سلزي فلت كل جزية دمان نفسنا كما خنبلا لنا تاجنزب أو تسينا خنكفلان دللنا نفسنا خنباد عشنا نخالوت كنبا تاك حاسي نتلاتنا خوينا بتازلاتنا خنكتلتي يكعليو سلزي حنقرنا كل جزية أبسمعتي إتي كم نجزن ديس جبرنا نتسمعتنا ناتقوس عصرنا نقدرنا نترخيدنا كم مجزء كبزيت دليل أكحا نبرت مجزء دما كنكتبن كن نفسنا كنأكب النقل وسأيتاتنا دما بمنطر نقدر معلش. The trick is how will your future self feel if you save the money؟ هل تعتقد حتى زلنا نفسنا دما زين جنزب زين حجن تخفيليا صباح نجو دحري عامت ويدحر خلطة عامت نفسيسي تاناي مسعيد نفسيسي انت اكتب للنيا نزين كلتا ميت زين انت غميت اين دا تحقوس تا مسعيد هوتي ولا سي نزان نبرد زي انت قزي اياه ملسقات فلت ويهم عبنت نايشح نجار ندير خوين زاش انت تقميت عاد تحيش صباح نقول زياده تحقسك ولا تا تليفون زغزاخه قمت لها بكم راي واقع من 3 عامات 4 عامات زغزاهم نبرت رايو ابز حج خوين كوتريو خلهم تخرعوا ديهم بت نبرت ويكس ستيل يحقسكم الله maybe or maybe not ስለዚህ ክንከላለና መብዛሕት ግዜ ተወሳኺ ነቲ ኣብ ገዛና ዘሎ ንብረት ዘለናሲ ኣከክ እንደይ ንጥቀመሉ ንኣብነት ኣብዚ ከባቢ ክርየ ንብረት ኣሎ ነገራት ገዚአዮ ዘይጥቀመሉ ንኣብነት ባድላ ንገዝእ ንበሎ ወይ ዙርያ ዝያራ ዙርያ ንበል ሓንቲ ዙርያ ሓዳሽ ፋሽን መፅያላ ገዚአ ያለኹ ብክንደይ ገዚአ ያለኹ $100 ገዚአ ያለኹ ንበሎ تجزي على نسبي تيديو عرك خديو نعخديو إذا زماتر تجزي على نجي إذا زوريازيا كندي جزي خطلب سيا بعمت let's say بجام 3 جزي عندها خطلب سيا خوين كاب عمت 3 جزي ترى عندها لبس كاب تعمت واقع نفس وكف زلبس كل جزي $33 تغفل الله مالتي مغنياتو $100 تقوى فندي زلب جزا حنت جزي ترى أنت تخدين كاب عمت حنت جزي تخدين كاب $100 تخدين كل that's it كندي عبت أرماديوخا وأرماديوخ زجزاقية نبرت
ዘይተጠቀም كله له እዚ ዘይተጠቀም كله ገንዘብ እዩ ተኸዚኑ ዘላው ክሸጠይ ትኽልኒ ኣብ ብዙሕ ግዜ እንታይ ማለት እዩ ብዙሕ ነገር ገዚኻ ክቡር ነገር ገዚኻ ንኣብነት ኣነ ጃኬት ተገዚአ ሓንቲ ጃኬት ወይ ሓንቲ ጫማ ተገዚአ ብልክዕ እየ ዝጭፍጭፋ ቤላ ገይረ ዝኽደኖ ዝገዛኾ ዘይጥቀመሉ ክዳን ኣለ እንደ የስ ኣለኒ ከምኡ ይሓርቕ እያ ነውን ግን መብዛሕትኡ ግዜ ጫማ ክገዝእ ከለኹ ወይ ስረ ክገዝእ ከለኹ ወይ ጃኬት ክገዝእ ከለኹ ፅቡቅ ገይረ ዝኽደኖ ብፍላይ ጫማታት እቲ 2-3 እንድሕር ኣለኒ ኮይኑ ዝያዳ ፅቡቅ ገይረ ዝጥቀመሉ ሓደ ኣሎ ዘይጥቀመሉ ብጌጋ ዝገዛኽዎ again ኣተሓሳስባ ወይ ከዓ ኣስተውዒልካ ዘይምግዛእ ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ዘለካ ንብረት ቀፃሊ ዘይትጥቀመሉ እንተለኻ ገንዘብ እዩ ተኸዚኑ ኣብኡ ተጓሒፉ ዘሎ ስለዚ ከነስተውዕል ኣለና ኣብቲ ኣርማድዮና ዘሎ ኣብቲ ከባቢና ዘሎ ንብረት ዘይንጥቀመሉ እንተሊና ተወሳኺ ንብረት ምምፃእ ልቦና ከም ዘይኮነ ከነስተውዕለሉ ክንክእል ኣለና እታ ሳልሰይቲ ድማ your money or your life ገንዘብ ተትመርፅ ወላ ሂወትካ ምናልባት ገንዘብን ሂወትን እንታይ ዘተሓሓዝ ኣለዎ ዝብል ሕቶ ክለዓል ይኽእል እዩ yes of course ገንዘብ ንኽንረክብ እንታይ ንገብር ንጎት ንትንስእ ካብ ስራሕ ካብ ድቃስ ንጎት ንትንስእ ጋሕጋሕ ምድሪ ተንሲኻ 8 ሰዓት 9 ሰዓት ለፊዕካ ትምለስ ከምኡ ጌርካ ደጋጊምካ ገንዘብ ዝመፅእ እንታይ ማለት እዩ ብኻልእ ኣዘራርባ ግዜኻ ሸጥካ ገንዘብ ተምፅእ ኣለኻ ኣስተውዕሉ ሕጂ ሓደ ሰባት ኣነ እውን ይግረም እየ ኣብቲ ስራሕ ናተይ ክርኢ ከለኹ ዕረፍቲ ክንወፅእ ከለና ግዜ ምሳሕ ክንከይድ ከለና ሓደ ግዜ ኣብ ሱፐርማርኬት ከድና ወይ ከምዚ ሾፒንግ ሞል ከድና ንኸይድ ማለት እዩ ኣብኡ ቤዛ ገዝኡ ኩሉ ሰብ ካልእ ዓይነት ሰራሕተኛ ኣሎ ናይ ህንፃ ሰራሕተኛ ኣሎ ናይ ገለመለ ኣሎ ሕጂ ክንገዝእ ከለና ኣብቲ ኦፊስ ንሰርሕ ከለና ብዙሕ ግዜ ምጥን ዝበለ መግቢ ዝገዝእ ሰብ ዋጋ እውን ለትሰይ 10-15 $20 ዝበፅሕ ዝገዝእ ኣብቲ ካልኦት ሰራሕተኛታት ክርኢ ከለኹ በዚ ማይ በዚ ገሌ ከባቢ 20-30 ቅርሺ የጥፈዋ እንታይ ክርዳእካ ዘሎ እቲ ገንዘብ ኣብኡ ተጥፍኦ ዘለኻ 30 ቅርሺ ንወርሕ ንሰዓት ክንደይ ትኽፈል ክትሓታ ኣለካ ነብስኻ ንሰዓት 30 ቅርሺ ወይ ንሰዓት 10 ቅርሺ ትኽፈል ነይሩ ኮይንካ ኣብ ምሳሕካ 20 ቅርሺ ተጥፊኻ ነታ ምሳሕካ 2 ሰዓት ክትሰርሕ ኢኻ ክትመልሳ እዚኣ ክትፈልጥ ኣለካ ካተስተውዕሉ ኣለኩም ናይ 500 ገለ ነገር ክገዝእ እንተይለ ክንደይ ወስደለይ ነዘን 500 ክረኽበን ክንደይ ክሰርሕ ዘለኒ ክንደይ ደሞዝካ ክትርኢ ኣለካ ካብ ደሞዝካስ ክንደይ ፐርሰንቲ ናብኡ ዝኸይድ ዘሎ ፍርቂ ናቱ ዝኸይድ ተሎሲ ወይ 3/4 ወይ ከዓ 1/4 ናብቲ ንብረት ክኸይድ ተሎ ትጉዳእ ኣለኻ ብርግፅ የድልየካ እንተኮይኑ ፅቡቅ እዩ ንኣብነት እዚኣ ቴሌፎን ተገዚእኻያ ንሓንቲ ግዜ ተድልየካ ምስ ገዛእኻያ ግን እንታይ ክትገብር ኣለካ 3 ዓመት 4 ዓመት ክትጥቀመላ ክትትን ኣለካ ምክንያቱ ዋጋኣ ኣብ ነዊሕ ግዜ ከተማልሶ ክትክእል ኣለካ መኪና ከምኡ ነዊሕ ግዜ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኣብ ሓፂር ግዜ ንድርብዮ እንተለና ገንዘብ ኢና ነባኽን ዘለና ገንዘብ ካይኮና ነባኽን ዘለና ግዜናን ዕድሜና ኢና ነባኽን ዘለና ምክንያቱ መዓት ገንዘብ ተጥፊና መዓት ገንዘብ ከነምፅእ ክሰርሕ ኣለና ግዜና ድማ ኣብ ዘየድሊ ሃለኽለኽ ክንብል ነጥፍኦ ኣለና ሞደታኻ ኣይሕጉሰናን እዩ ስለዚ ኩሉ ግዜ ከነስተውዕል ክንክእል ኣለና ኩሉ ግዜ ንብረት ክትገዝእ ከለኻ እዚኣ ንብረት እዚኣ ክገዝኣ እዚኣ ካምቻ ንክገዝኣ 2 ሰዓት ክሰርሓላ ኣለና 1 ሰዓት ክሰርሓ ኣለና 1 መዓልቲ ክሰርሓ ኣለና ክንብል ኣለና እቲ ገንዘብ ሪና 1 መዓልቲ ርሂፀስ ነዚኣ ይግባኣ ድዩ ኢልና ክንሓታ ኣለና የስ ተኮይኑ ብርግፅ ይግባኣካ ክትገዝእ ኣለካ ቢ ሃፒ እቲ ነገር ዘድልየካ ዝሕጉሰካ ተኮይኑ ክትፈርህ የብልካ ደርብየ ገንዘብ ጥቕሚ የብሉን ኣነ ዝብል ዘለኹ ግን ኣብ ዘይሕጉሰካ ቁም ነገር ኣብ ዘይብሉ ብዙሕ ገንዘብ ክጠፍእ ኣይግባኣን ማለት እዩ every purchase costs a piece of your time ዝኾነ ንገዝኦ ዘለና ንብረት ግዜኻ ኢኻ ትህቦ ዘለኻ ምክንያቱ ግዜ ሸጥካ ገንዘብ ስለ ዘምፀኻ ንብረት ንእሽተይ ክትገዝእ ከለኻ ይኸድካ ካብ ግዜኻ ንእሽተይ ትወስድ ከም ዘለኻ ምክንያቱ ነታ ገንዘብ ከተምፅኣ ክሰርሓ ስለ ዝኾንካ እዚኣ ክነስተውዕል ኣለና if you waste your money if you waste the money you work very hard to get you're wasting your time እቲ ብክንደይ ፃዕርን ብክንደይ ድኻምን ዝረኸብካዮ ገንዘብ ብቐሊሉ ተጥፍኦ እንተለኻ ግዜኻ እውን ብኡ ተባኽኖ ከም ዘለኻ ክርዳእካ ክኽእል ኣለዎ it is easiest to cut things out ነገራት መጀመርያ ከተወግዶምን ከተውሕዶምን የሓይሽ ካብ ምስ መፁኻ በቲ ሓደ ንዖም ንክትዕቅብ በቲ ካልኣይ ንዖም መቐመጢ ክትደሊ ካልእ ነገራት እዮም ዘምፁልካ ስለዚ ኩሉ ግዜ ከምዚ ንኣብነት ሓደ ስብሒ ዘለዎ መግቢ ብዙሕ በሊዕካ ነቲ ስብሒ ክትሕቅቕ ሓደ 20 ደቂቕ 30 ደቂቕ ክትጎይ ኣለካ ንኣብነት እሱ ድሕሸካ ዋላ ነታ ጥዕና ዘይብላ ክትበልዓ ትበልዓ ዘለኻ ገዲፍካ ትም ተበልካ of course ጥዕና ዘይብሉ መግቢ እንተዘይበልዓካ ሕሸካ ካብ በሊዐ ብስፖርት ክሕቅቆ እየ ትብል ምክንያቱ ግዜ ተጥፍእ ኣለኻ ግዜ ኣብ ዘየድሊ እውን ንነብስኻ ተብሎ ኣለኻ ማለት እዩ ስለዚ
كل جزء زيد لهنا نجر كنجزء أي نمرت مغنياتو واجاناتو أدمينا سلت وصلنا نتجنزب نتفقد لنا نخنركب بزح جزء هنسرع سلزلنا الزجنزب إذا تعقيبو زجنزب نحنا أبزخونا نبتنزل لنا أبقفونا عقيبنا بفلا يدي ما إنفست خنقبرن تجميرنا مغنياتو بمهلال تراك تعبي تخلنا غادي قلت لكم مهلال صبو ነገር እዩ ግን በይኑ ንላዕለ የብፅሐካኒ ላይክ ካብቲ ዘለካ በቃ ዓመት ከተዋህልል ኣብ ገሊውካ ብድርቂ ክትመወት ኢኻ ስለዚ ምውህላል ብጣዕሚ ፅቡቅ እዩ ጎኒ ግን ነቲ ዘዋህለልካ ገንዘብካ ዝዓብየልካ መንገድታት ኣለና ኣብነት ብዙሕ ኮርስ ኣለና ኣብ ድራር ሂወታት ይኹም ተኣቲኹም ብዙሓት ተምሃሮናተይ እውን ኣብ ከምኡ ደረጃ በፂሖም ኣለዉ እንድሕር ኣቲኹም ከርእየኩም ይኽእል እየ ከመይ ጌርካ እቲ ገንዘብካ ቀስ ኢልካ ንስኻ ኣብዘይ ትሰርሓሉ ግን ኣብ ውሑስ ቦታ እቲኻ ቀስ ብቀስ ከዓብየልካ ዝኽእል ምክንያቱ ንስኻን ገንዘብካን ጎኒ ሰሪሕኩም ንላዕሊ ክትከድሉ ትኽእሉ መንገድታት የርኢ እሞ ኣብ ድራር ሂወት ከይድኩም ተሪኢኹም ወይ ኣብ ሊንክ ኣብ ታሕቲ ተሪኢኹም ክትረኽብዎ ትኽእሉ ይብለኩም ማለት እዩ እቶም ንመጀመርያ ኣብቲ ቻነል ትመፁ ዘለኹም ሽመይ ጆርጆ ድራር ይበሃል እዚ ጂ ድራር ዝብል ቻነል ኣተሓሳስባና ብፍላይ ድማ ቁጠባና ንክንዕሪ ናይ ገንዘብ ኣረዳድኣና ንክዓቢ ገንዘብ ንክንሕዝ ገንዘብ ንከይነጥፍእ ዝኩሉ ተሰዲድናዮ መፂና ዘለና ብገንዘብ ኢና መፂና ቀዳማይ ገንዘብ ክሳብ ክንደይ ከም ዘድልየና እንተዘይ ተማሂርና ሕጂ ክንመሃር ኣለና ገንዘብ የድልዩ ንእሽተይ ዝበሃል ሰብ ከዓ የለን ኣብ ስደት ክሳብ ዝወፃኻ ንእሽተይ እየ ዝበሃል ኤክስኪውዝ የለን ኣብ ዘላትካ ገንዘብ ክትሕዚ ፈትኒ ድምር ናይቲ ኩሉ ድማ ብቁጠባ ሓያል ዝኾነ ሕብረተሰብ ክህልወና ይኽእል ነዚ ንምብፃሕ ድማ ብዙሕ ትሕዝቶ ኣለዎ ኣትኹም ክትመሃሩሉን ክትጥቀሙሉን ትኽእሉ እቶም ከም ወትሩ ብቁጠባኹምን ብካልእ ኣተሓሳስባኹም ተዓብዩ ዘለኹም ካብዚ ቻነል እናተምሃርኩም ክብረት ይሃበለይ ኣነ እውን ከምኣኹም ብሓደ ኢና ንዓቢ ዘለና ቀፅልዎ ካብዛ ናይ ሎሚ ትምህርቲ ንኣኹም ደስ ዝበለትኩም ወይ ንስኻትኩም ክትውስኹሉ ትኽእሉ እንተሎ ኣብ ኮሜንት ስደድዋ ካልኦት ንስኹም ትፈልጥዎም እዚ ቪድዮ እዚ ክሕግዞም ዝኽእል ወይ ክድግፎም ዝኽእል ወይ ከተባብዖም ዝኽእል እንድሕር ኢልኩም ከዓ ሼር ግበርዋ ምክንያቱ ንካልኦት እውን ክጠቅም ይኽእል እዩ እዚ ከዓ ኣገዳሲ ኣርእስቲ ንኩልና ስለ ዝኾነ እምበኣር ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወዲያ ኣላ ኣብ ካልእ ስራሕ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ቻው